و دولت تمام چاره ها را می‌بیند که تامین امنیت ملت و دولت خود را سلامتی آن را نگاه دارد. تمام تدبیرات، نه اینکه یک بستنی مکتب یا اینکه دیگر. و امروز بینید حتی خانه خدا را رفتن حاجی‌ها را بستند. برای چی؟ برای نگاه داشتن سلامتی مردمشان. اکثریت مکتب‌ها را چهاربینی‌های بین‌المللی را قطع کردند. برای چی؟ برای امنیت سلامتی شهروندان. ما ҳамарӯза аз субҳ донишҷӯёну хонандагони муассисаҳои таҳсилоти ҳамагонӣ ва олии вилояти Соғд ба варзишгоҳи бисолагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон ҷамъ мешаванд. онҳо ба чорабиниҳои таҷлили бошукӯҳи чорабинии Наврӯзи байналмилалӣ соли 2020 ҷалб гардида омодагӣ мебинанд. نوروز زیبایی پرستی را طلب میکند. اصلا زیبایی پرستی است، تازگی است، آزادگی را میپرستد.